ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان سيد سميلا شيرازي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. آمريڪا جو پاڪ ڀارت جنگ ۾ پاڪستان جي فتح جو اعتراف، آمريڪي ڪانگريس ۾ رپورٽ پيش، اڪانامڪ سيڪيورٽي ريويو ڪميشن طرفان تيار ڪيل رپورٽ ۾ پاڪستان ۽ ڀارت وچ ۾ 7 مئي تي ٿيندڙ جهڙپ جو تفصيلي جائزو شامل. رپورٽ مطابق هن مختصر پر شديد ويڙهه ۾ پاڪستان کي واضح برتري حاصل ٿي، پاڪستان جي ڪاميابي ۾ چيني هٿيارن ۽ ٽيڪنالاجي اهم ڪردار ادا ڪيو، پاڪستان ڀارتي رافيل جهاز ڪيرائڻ لاء چيني ميزائل سسٽمز ۽ جديد ٽيڪنالاجي جو استعمال ڪيو، چيني انٽيليجنس به پاڪستان جي مدد ڪئي، رپورٽ ۾ اهو به ڄاڻايو ويو آهي ته ڀارت پاڻ به تسليم ڪيو ته پاڪستان جنگ دوران ان جا 109 فوجي هدفن کي نشانو بڻايو، رپورٽ ۾ چين ۽ پاڪستان وچ ۾ تازين ٿيندڙ فوجي مشقن جو ذڪر به شامل. وزيراعظم موسمياتي تبديلين کي منهن ڏيڻ لاء ٿوري ۽ گهڻي مدي وارن قدمن جي منظوري ڏئي ڇڏي، شهباز شريف جي صدارت هيٺ اجلاس ۾ موسمياتي تبديلين جو جائزو، اهم فيصلا، وزيراعظم پاران نيڪال جي نظام ۽ دريائن جي بندن کي بهتر بڻائڻ جي هدايت، وفاقي وزير مصدق ملڪ چيو آهي ته ايندڙ چوماسي جي موسم ۾ جيڪا تباهي ٿيندي وزيراعظم ان کان آگاهه آهي، برساتن ۾ نقصان کان بچڻ لاء ارلي وارننگ سسٽم کي ضلعي ۽ تعلقه سطح تي فعال ڪيو ويندو. پريس ڪانفرنس ڪندي وفاقي وزير مصدق ملڪ وڌيڪ چيو آهي ته تازي ٻوڏ ۾ 31 لک ماڻهو بي گهر ٿيا، ٽن کان چئن ٻوڏن ۾ 45 سو کان وڌيڪ ماڻهو فوت ٿيا آهن، آخري ٻوڏ جو نقصان ملڪ جي 9% جي جي ڊي پي جي برابر آهي. آزاد ڪشمير جي 18 رڪني ڪابينا پنهنجي عهدن جو حلف کڻي ورتو، قائم مقام صدر آزاد ڪشمير چوڌري لطيف اڪبر ڪابينا کي حلف کڻايو، نئين چونڊيل وزيراعظم فيصل ممتاز راٺوڙ ۽ ٻين جي شرڪت. ڀارت ٻيهر پاڪستان مٿان جنگ مڙهڻ وارو هو، آمريڪي صدر تصديق ڪري ڇڏي. سعودي ولي عهد سان گڏ وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي ڊونلڊ ٽرمپ چيو آهي ته دنيا جون اٺ وڏيون جنگون روڪيون آهن، پاڪ ڀارت جنگ روڪرائي جيڪا ٻيهر شروع ٿيڻ واري هئي، ٻئي ملڪ هاڻي سٺا قدم کڻي رهيا آهن. سنڌ جي سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته ستاوين آئيني ترميم ۾ ڪا به خرابي ناهي، ملڪ ۾ پهريون ڀيرو وفاقي آئيني عدالت ۾ صوبن کي برابر جي نمائندگي ملي آهي، جيڪڏهن عدالتون پارليامينٽ جي ماتحت ٿيون آهن ته ان ۾ ڪا به خراب ڳالهه ناهي، ميثاق جمهوريت ۾ به آئيني عدالتن جو ذڪر شامل هو. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته سنڌ حڪومت عورتن کي بااختيار بڻائڻ لاء قدم کڻي رهي آهي، بي آر ٽي منصوبي ۾ عورتن لاء بسون مختص ڪيون ويون آهن، ايندڙ هفتي اليڪٽرڪ بسون پهچي رهيون آهن، انهن ۾ به عورتن لاء بسون رکنداسين. ايم ڪيو ايم اڳواڻ ۽ وفاقي وزير مصطفيٰ ڪمال جي سنڌ دشمني هڪ ڀيرو ٻيهر آئيني ترميم ذريعي صوبا ٺاهڻ جو مطالبو، مصطفيٰ ڪمال چيو آهي ته صوبا ٺاهڻ لاء قانون ۾ ترميم جي گنجائش آهي ۽ ڪري سگهجي ٿي، ڪراچي کي هن سال 800 ارب رپيا ملڻا هئا پر 100 ارب به ناهن مليا. مصطفيٰ ڪمال وڌيڪ چيو آهي ته پيپلز پارٽي اڳ ۾ چوندي هئي ته زرعي ٽيڪس نه لڳڻ گهرجي، I M F زرعي ٽيڪس لڳائڻ جو چيو ته صدر اعلان ڪري ڇڏيو. صوبائي وزير اسماعيل راهو چيو آهي ته ايم ڪيو ايم جو نئين صوبي جو مطالبو سنڌ جي وحدت تي حملو آهي، مصطفيٰ ڪمال کي ذميواري واري ڳالهه ٻولهه ڪرڻ گهرجي، ايم ڪيو ايم جي نفرت ۽ ورهائڻ واري سياست کي عوام رد ڪري چڪو آهي. پنهنجي بيان ۾ اسماعيل راهو چيو آهي ته ارڙهين ترميم وفاق کي مضبوط ۽ صوبن کي خودمختيار بڻايو، مسئلن جي حل ۾ صوبن کي رڪاوٽ قرار ڏيڻ حقيقتن جي ابتڙ آهي، عوام کي گمراهه ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. خاتون اول آصفه ڀٽو زرداري جي ابوظهبي ۾ آرٽ نمائش ۾ شرڪت، آصفه ڀٽو ڪلچر اينڊ ٽوئرزم کاتي جي عملدارن سان ملاقات به ڪئي، خاتون اول پاران عالمي معيار جي گيلرين ۽ نمائش جو معائنو، آصفه ڀٽو زرداري چيو آهي ته آرٽ معاشرن وچ ۾ لاڳاپن کي هٿي وٺرائڻ ۾ ڪردار ادا ڪري ٿو. حيدرآباد ۾ هٿياربندن جي فائرنگ ۾ سياسي پارٽي جا ٻه ڪارڪن مارجي ويا، نوراني بستي ۾ نامعلوم هٿياربندن گوليون هڻي زبير عرف زوبي ۽ چينا کي قتل ڪري ڇڏيو، پوليس ٻنهي ڄڻن جي قتل کي ذاتي دشمني جو نتيجو قرار ڏئي ڇڏيو. سڪرنڊ ويجهو روڊ حادثي ۾ عورت سميت ٻه ڄڻا فوت، 10 ڄڻا زخمي، قومي شاهراهه تي 4 ميل اسٽاپ وٽ اسلام آباد کان ڪراچي ويندڙ مسافر ڪوچ ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ عورت سميت ٻه ڄڻا ٿڏي تي فوت ٿي ويا، حادثي ۾ ڪراچي واسي ڪامران احمد رند، رخسانه رند، عابده قريشي سميت 10 ڄڻا زخمي، نازڪ حالت ۾ اسپتال منتقل. خيرپور ڀرسان ٽرڪ جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار هڪ ڄڻو فوت، ڳوٺ خانپور جوڻيجو وٽ پيش آيل حادثي ۾ اسلم جوڻيجو فوت ٿي ويو، لاش سول اسپتال منتقل ڪيا ويا. خيرپور ناٿن شاهه ويجهو ٻن ڌار ڌار روڊ حادثن ۾ ٽي ڄڻا فوت، 20 کان وڌيڪ زخمي. دادو کان خيرپور ناٿن شاهه ايندڙ ڄاڄين جي ڪوسٽر جو تيز رفتار ٽرالر سان ٽڪر، حادثي ۾ من فقير مڱڻهار ۽ برڪت مڱڻهار موقعي تي فوت، عورتن ۽ ٻارڙن سميت 20 کان وڌيڪ ماڻهو زخمي ٿي پيا. ڪين شاهه ويجهو انڊس هاء وي تي ٻئي حادثي ۾ ٽريڪٽر ٽرالي ڊرائيور حياتي وڃائي ويٺو. ڳوٺ رجيپور ڀرسان ڊمپر ۽ ٽريڪٽر ٽرالي ۾ ٽڪر، صداقت ڀنگر فوت، ٻه ڄڻا زخمي. قمبر ۾ گهرو اڻبڻت تان وڏي ڀاء ننڍي ڀاء کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، شهر جي برڪت شاهه پاڙي ۾ راشد گوپانگ بيدردي سان قتل، پوليس جوابدار اظهر گوپانگ کي موقعي تان گرفتار ڪري ورتو.